بس دعا کرے۔ حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا، قائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ الٰہی امام زمان دے ظہور اچ تعجیل۔ بانی مجلس جناب حسنین صاحب دی محنت مالک اپݨی بارگاہ وچ قبول و منظور۔ اس نگری نوں آمد امام تک مالک آباد فرمائے۔ ہک مومن بڑی پریشانی چ ہے، مولا پریشانی دور فرمائے۔ الٰہی جتنے ہتھ بلند ہن ساریاں نوں 14 دا زوال بݨا۔ 12ویں بادشاہ دا ہݨے ظہور۔ تمام دعائیں دی قبولیت واسطے صلوات بلند آواز۔ اللہم صل علی محمد و آل۔ ماشاءاللہ جی، صبح دی مجلس شروع ہے۔ خوبصورت توں خوبصورت مداح خوان نوکریاں دے کے چلے ڳئے۔ تسی اڄے وی ماشاءاللہ شام تک اتھے حاضر ہی ہو۔ تو عبادت بڑی عظیم ہے، حالانکہ بڑی جلدی پڑھی ونڄݨ والی صلوات سارے عملاں نالوں وزنی ہے۔ معصوم فرما رہے ہیں، بروز محشر نیک عمل ڈھیر ساری اہمیت دے حامل ہوسن۔ انہاں نیک عملاں وچوں جیڑھا سب نالوں وزنی عمل ہوسی، معصوم فرما رہے ہیں، او عمل ساݙے تے صلوات ہوسی۔ بیس اس دی کم کر ݙیو تے پھر تسی بزرگو، اس دی بیس تھوڑی ہلکی کر ݙیو۔ بڑی مہربانی ہے تہاݙی۔ وعدہ وفا ہو ڳیا، جناب دے چہراں دی زیارت ہو ڳئی، بھائی جان دے حکم دی تعمیل ہو ڳئی۔ باقر بھرا سمیت اگر سارے میݙو ݙیکھن، وت میں مجلس دا آغاز کر ݙیاں۔ مقدر دا سکندر ہے او بندہ، جیندے ضمیر دا مالک شبیر ہے۔ کیا بات ہے یار تہاݙی۔ سر، کیا بات ہے، آپ جیئں، آپ سلامت رہیں۔ اچھا، مولا دے فضائل تے ہی ٻولݨ نال بندے دی عزت ودھدی۔ چوک تے بندہ ڈھیر ٻولے تاں عزت گھٹ ویندی۔ بندے وت کول ہی نہیں ٻہندے یار، اس کول نہ ٻہو تے ٻولیندے ہی بڑے۔ مجلس عزا ایک ایسی جگہ ہے، بندے اس دے نال آ کے ٻیٹھدے ہن، یار مولا دے نام تے کیݙا سوہݨا ٻولدے۔ ہیں؟ تو ذرا تسی سامݨے ٻیٹھے ہو، ذمہ داری ذرا زیادہ ہے، تھوڑا تھوڑا شامل ہو جاوے ہے۔ اونج وی تے بندہ ٻولدا رہندا ہے، ہیں؟ تے پھر مولا دا تاں ذکر ہی ایسا ہے، جتھے آ کے ٻیٹھ جاݨا بڑی عبادت ہے۔ تے ٻولݨ اس توں وی اڳے ہے۔ مقدر دا سکندر ہے او بندہ، جیندے ضمیر دا مالک شبیر ہے۔ گھر وݙا ہووے تے بندے آہدن بڑا بخت ہے۔ ݙو ترے منزلہ گھر ہووے تے بندے آہدن بخت بڑا س۔ تے گݙی وݙی ہووے تے گزرے تے بندے آہدن بڑا بخت اس بھئی۔ رقبہ ڈھیر ہووے، بندے آہدن بڑا بخت اس۔ پیسے زیادہ ہوون، بندے آہدن بڑا بخت ہے۔ اے دنیا دی نظر اچ اے پیسہ کل وی بخت ہئی، ہݨ وی ہے، وت وی رہسی۔ پر ملنگاں دی نظر اچ بخت ہے ہی اوہیں کوں جیندے اندر حسین وسدا ہے۔ جیو سائیں۔ یار، ہمت نال لو، نعرہ حیدری آکھ وی ݙتا ہے۔ یار، تو یا علی، ماشاءاللہ، ذرا جڑ بڑ کے آکھیا کرو۔ ہیں؟ یا علی، یا علی، یا علی، سلامت رہو جی۔ سر، سر مہربانی، جیوو پئے، مولا تہاکوں سلامت رکھے۔ کیا بات ہے، تہاݙے عشق دی کیا بات ہے۔ یقین کرو، خوشامد نہیں، اس موسم اچ، انہاں ݙیہاڑیاں اچ، بندہ سارا ݙینہہ مجلس اچ ٻہوے، او عشق توں علاوہ نہیں ٻہہ سڳدا۔ اے عشق ہے جیڑھا ٻیٹھا ہے۔ مولا تہاکوں سلامت رکھے۔ اصل بخت ہے ہی اوں کوں جیندے اندر شبیر وسدے۔ اصل بخت۔ اچھا، محبت شبیر، مودت امام حسین علیہ السلام، حسنین صاحب نے اتھے ٻہہ کے لنگر دے دوران اپݨی ہسٹری ݙسی ہے کہ میں ایویں ایویں مجلس کرا رہیا ہاں تے ایویں ایویں جب تک ساہ ہے کرانی ہے۔ بھئی جی، عشق شبیر، اے مودت امام حسین علیہ السلام نہ ایویں آ سڳدی ہے، نہ ایویں ہوندی ہے۔ ہݨ میں فرمان پڑھاں تے پتہ نہیں کتنے مانے والے میرے نال شامل ہوسو۔ سرکار فرمیندن، خدا جس بندے نال بھلائی دا ارادہ رکھدا ہے، پھر کیا کردا ہے؟ اوندے دل وچ محبت حسین رکھدا ہے۔ جناب خدا راضی۔ اگر دل وچ حسین نہیں، جیݙے سجدے پیا کر، خدا راضی کرے۔ میں سر، او سر، بسم اللہ، میں او حدیث پڑھ رہیا، پسند ہی مینوں بڑی ہے تے اس مجمع وچ پڑھواں، جیڑھی ڈائریکٹ رسول توں ہے، درمیان وچ کوئی راوی نہیں۔ سر، میرے لکھا ہے، راوی رسول خود ہے۔ بیان کرݨ والے رسول، میرے لکھا ہے، میرے لکھا ہے، بیان کرݨ والے رسول خود ہے۔ کݙاں؟ جݙاں معراج توں واپس ولے۔ سرکار معراج توں واپس ولے، اے چوگردوں صحابہ، یا رسول اللہ، معراج دا کوئی حال؟ یا رسول اللہ، معراج دا کوئی حال؟ یا رسول اللہ، معراج دا کوئی حال؟ رسول خدا فرمایا، باقی ڳلاں بعد وچ، پہلے اے سݨو۔ یا رسول اللہ، کیڑھی؟ سرکار فرمایا، جݙاں میں عرشاں تے ڳیاں، عرش دے سڄے پاسے لکھا ہویا ہئی کیا؟ میرا حسین ہدایت دا چراغ ہے۔ میرا حسین، سر مہربانی، میرا حسین ہدایت دا چراغ ہے اور کشتی ہے۔ کیݙے سوہݨے۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ بڑا سدا سلامت رہو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میرا حسین ہدایت دا چراغ ہے اور کشتی ہے۔ سر، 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 مہربانی۔ عام کشتی نہیں، گہرائی وچ۔ سر مہربانی سرکار، مولا تہاکوں سلامت رکھے، تہاݙا سایہ مولا سلامت رکھے، تہاݙے پہنچݨ دی کیا۔ او سر، سر، عام کشتی نہیں، بے کشتی ہے تے ملاح کوئی نہیں، ملاح ہے تے کشتی درست نہیں۔ اے او کشتی نہیں، اے کشتی نجات ہے۔ نجات۔ یار، تھوڑی جئی سر، سر، حبس ہے، گرمی ہے، مینوں احساس ہے کہ تساں سارے دن دے ٻیٹھے ہو۔ بس جیڑھا مولا دا مداح خوان آندا ہے، او سڄے کھٻے تہانوں ویکھݨ ہی نہیں ݙیندا۔ ظاہر ہے، صبح دے ٻیٹھے ہو تساں، بہرحال تساں وی سچے ہو، پر ݙو جملے سانوں وی پڑھݨے پوندے، مولا تہاکوں سلامت رکھے۔ میرا حسین ہدایت دا چراغ ہے اور کشتی نجات، کشتی نجات، عام کشتی نہیں، نجات والی کشتی۔ اور چھٹے امام تے سوال کیتا ڳیا، مولا، باقی ائمہ نجات والی کشتی نہیں؟ باقی ائمہ، تہاݙا دادا علی، تہاݙا دادا حسن، باقی ائمہ نجات والی کشتی نہیں؟ بس او فرمایا، ہن، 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 پر میرا دادا حسین تیز ترین کشتی۔ جیڑھے بندے پہنچ رہے ہو، لطف لے رہے ہو، میرا دادا حسین، کیمرے توں پچھے جیڑھے ٻیٹھے ہو، تسی ایویں سݨی رہو تے مسئلہ ہی کوئی نہیں۔ سلامت رہو، تیز ترین کشتی۔ حسنین صاحب، مولا تہاکوں سلامت رکھے، جیوو پئے، ہر دم خیر ہووے۔ اس توں وݙی مثال میکوں ملی نہیں۔ بھئی شبیر تیز ترین کشتی ہے، اس توں وݙی مثال نہیں ملی۔ تہانوں مل جائے، سݨا ݙیوے، ملک اچ پڑھ ݙیساں۔ بھئی کیویں؟ حر جیسا گناہگار۔ جیڑھے ہتھ اٹھا رہے ہو، تہاݙی کیا بات؟ حر جیسا گناہگار۔ شبیر دے قدماں توں نگاہ اٹھا ہی نہیں رہیا۔ ایسے چہرے، ایسے بزرگ جیڑھے ماشاءاللہ بندے بالکل نال نال پئے چلدن مجلس دے، میں انہاں واسطے رک کے جملہ، تنہا نہ چھوڑے انہاں۔ سرکار فرمایا، عباس! جی مولا۔ جا میرے حر نوں لے آ۔ اے دو چار ٻولے ہو، تہاݙی کیا بات؟ جا میرے سائیں بزرگو تے قبلہ، میں دعا گھنݨا چاہنداں، جا میرے حر نوں لے آ۔ متھا چم کے شبیر آہدے، عباس، ایویں نہیں آوݨا، تلے حر ہووے، اتے تیرا علم ہووے۔ سر سر مہربانی بزرگو، علم دے سائے تلے۔ ہائے ہائے ہائے۔ اسے حسین کہتے ہیں، علم دے سائے تلے۔ ایݙے وݙے مجرم دا شبیر آکھ رہے، عباس! علم دے سائے تلے میرے حر نوں لے آ۔ حر قریب آئے، میݙے ݙیکھݨا سر، میݙے ݙیکھݨا، اے شبیر دے قدماں توں نگاہ ہی نہیں اٹھا رہیا۔ مولا فرمائے، حر، میݙو ݙیکھ۔ آ جا، آ جا بزرگو، آ جا، بسم اللہ، مولا سلامت رکھے، تہاݙی خیر ہووے۔ جگہ دی وجہ میں جملہ پڑھنا ہے۔ میݙو ݙیکھ۔ مولا کیویں ݙیکھاں؟ گناہگار ہاں۔ شبیر فرمائے، حر میں آکھ رہیا۔ مولا کیویں ݙیکھاں؟ گناہگار ہاں، میں ݙکھ لڳسی تے بندہ کم از کم حاضر ہو کے پھر نہ ٻولیا۔ مونڈھے تے ہتھ رکھ کے اکبر دا بابا آہدے، حر، مطمئن ہو کے میݙو ݙیکھ، تیکوں نہیں پتہ، توں ایݙا وݙا گناہگار ہی نہیں جتنا وݙا میں کریم ہاں۔ تہاݙے سچے ہووݨ دا موجب میں۔ تہاݙے سچے ہووݨ دا موجب میں ہاں، ریہا حر حسین دیوانہ۔ نہ باز گھوڑے وچ ہتھ پیندا، نہ گھت جڳ تے غازی پیندا۔ میکوں معاف تاں کر اکبر دا صدقہ، عباس نی معاف کریندا۔ چا بھیݨ کوں آکھ عباس تیݙا میکوں خیمے ݙو آوݨ نی ݙیندا۔ بڑا کریم ہے جیندا ناں حسین۔ شبیر بہت کریم۔ خدا گواہ ہے، محرم قریب ہے۔ بزرگاں رخ موڑیا چا تے میں مصائب دا حصہ شروع کر۔ بزرگاں دا، بھائیاں دا جس مصائب واسطے میکوں حکم ہے نا، تے میں کوشش کرنا کہ حکم دی تعمیل کراں، لیکن اس واسطے نا تہاکوں ذرا توجہ ڈھیر ݙیوݨی پوسی۔ ماء ٹورے کٹھے۔ ماء ٹورے کٹھے، پیو چھوڑے کٹھے۔ ہاں، ہاں۔ کعبہ رو رہیا ہے، شبیر جا رہیا ہے، کعبہ رو رہیا ہے۔ چونکہ لمبا مصائب ہو، ویسے جیڑھا حکم کیتا نے، انہاں اچ میں دو جملے پڑھ کے بینڈ کراں۔ تیسرے جملے تے میں تڑپدے وچ، اڄے بیس زیادہ ہے، اس دی بیس کم کرو۔ ماء، ہاں ٹھیک ہے، ماء ٹورے کٹھے، پیو چھوڑے کٹھے، ماݨے آلیو قاتل لوڑھے کٹھے۔ سلام انہاں ہتھاں کوں جیڑھے عزادار پچھاں ٻہہ کے ہے کر رہے۔ میں نہ جیوو پئے۔ محنت ہوندی ہے سال دی انہاں دی۔ ایہو پڑھاں چا؟ اچھا نہ، اچھا سائیں نہ پڑھو۔ ماء ٹورے کٹھے، پیو چھوڑے کٹھے، قاتل لوڑھے کٹھے، مسیب ونڄو تاں ستے ہی کٹھے۔ بھرا باقر، میرا بھرا چار دفعہ دا زوار ہے۔ تے میں انہاں توں گواہی چا گھناں، باقی زوار ٻیٹھے ہوسن۔ لیکن سمݨ اچ ݙوہاں بھراواں دے درمیان تھوڑی جئی جاہ ہے۔ ہک سید میکوں آکھا، عالم عباس، انہاں شہزاداں دا دل ای متاں ماء آ کے سمے۔ میں صدقے، میں صدقے۔ بھلا ہو یار، بھلا ہو جیڑھے ہتھ ماتم واسطے اٹھا رہے ہو۔ اللہ تہاݙی ہائے قبول کرے۔ میں نوکر ہاں سائیں، میں نوکر ہاں۔ رووݨ والے عزادارو، بابا ماریا ڳیا، چونکہ بعد وچ میرا خیال ہے شہادت پڑھیجݨی ہے سرکار دی۔ جی کر، میں نوکر ہاں سائیں، جیوو پئے، جیوو پئے سائیں۔ بھئی، جیڑھیاں ذریاں تے ویسو نا، چونکہ زوار ٻیٹھن، میرے پڑھݨ اچ آسانی تھی ویسی۔ ذری دے اندر ویسو تاں ماتم کریسو۔ انہاں شہزاداں دی ذری توں پہلے دروازہ داخل تھیسو تاں پہلے تصویراں نظر آسن۔ اتھے ہی زواراں دی ڈھا نکلدی ہے جو مݨ دریا تے ݙوہیں بھرا قاتل دیاں منتاں تے۔ اللہ تہاݙی ہے، بسم اللہ بزرگو، اللہ تہاݙا آنسو جیڑھے ہتھ اٹھ رہے ہیں، انشاءاللہ ذریاں نال بس۔ اللہ جی بزرگو، میں نوکر ہاں سائیں، مولا تہاکوں سلامت رکھے، انشاءاللہ اپݨے کہیں غم وچ ہے نہ کرو۔ بابا ماریا ڳیا، شہزادے رل ڳئے۔ کتنا ٹر سڳدے ہن، قافلے دے پچھوں ٹرے تاں سہی۔ بھئی، ٻہوں لمبا مضمون ہے، اس پاسے نہیں، اڄے وی میں کجھ حصہ چھوڑ کے پڑھساں، لیکن اے وی ٻہوں سارا مضمون ہے۔ ٹرے تاں سہی قافلے دے پچھوں، لیکن ٻچے ہن، تسے ہن، معصوم ہن۔ قافلہ چلا ڳیا ہئی۔ کجھ سفر تے ٹرن، کجھ سفر دے بعد نکا ٻہہ ڳئے۔ وݙا آہدے آ، نکا آہدے توں ونڄ۔ جے ماء کوں مل پوویں نا، اوکوں آکھیں نکا سلام پیا ݙیندا۔ میݙے توں ٹریندا نہیں۔ وݙا آہدے، اچھا، میں تیکوں چاواں، توں میݙے ڳل اچ ٻاہیں پا۔ میں تیکوں چیناں۔ خدا گواہ ہے، مصائب ہک کیفیت ہے، ضروری نہیں کہ روایت سخت پڑھی جائے تے رہائی آوے۔ اس کیفیت نوں سمجھ کے روویں۔ چھوٹے وݙے کوں چایا تاں ہے، اے ݙو جو قدم چائس نا، چھوٹے محسوس کیتا ہے، وݙا چاوݨ اچ اوکھا پیا ہوندا ہے۔ بھرا دا منہ چم کے آہدے، ہݨ لہا چا، توں جتنی دیر آکھ میں تیݙے نال ٹردا رہساں۔ بابا، جنہاں ہتھ ماتم واسطے چا گھدا ہے، جنہاں ہائے بلند کر لئی ہے، ایہو بڑا اچھا نہ کر، اچھا نہ کر سائیں۔ آہدے ہݨ لہا چا، میں ٻہساں نہیں۔ توں جتنی دیر آکھ سئیں میں تیݙے نال ٹرساں۔ ٹردے تاں رہے، مگر کتنا چل سڳدے ہن شہزادے۔ نندر آ ڳئی، قافلہ آیا، انہاں ݙٹھا۔ مسرت ہن پہلے آکھیا، آ جاؤ غلام عباس بھئی، آ جاؤ، آ جاؤ، تہاݙی انتظار ہے۔ میرے مولا دے بڑے عزتاں والے مداح، عزادار مداح، پاک مولا انہاں دی محافظت فرماوے۔ میرے انتہائی پیارے بھائی برادر محترم زوار غلام عباس صاحب کسے تعارف دے محتاج نہیں، انتہائی خوبصورت مداح، مولا صحت و سلامتی عطا فرمائے۔ آؤ بسم اللہ۔ میں آپ بسم اللہ کراں سئیں، میں آپ ہی پڑھݨا ہے، کیونکہ ثنا خوان ہن نا میرے مولا دے۔ ثنا خوان کوئی وی ہووے، جدوں مصائب پڑھدا ہے تہاݙی ہائے آندی۔ اس دا احترام شبیر دی وجہ توں واجب، کیونکہ مداح خوان ہے۔ میں آپ پڑھݨا ہے، میرا بھرا ہے، مولا اوکوں سلامت رکھے۔ بس میں قریب توں ہک جملہ پڑھ کے وینݨ چا کراں۔ رووݨ والے عزادارو، قید رہے مشکور دروغے کوں، ہک دن شہزادیاں سݙ کے آکھیا چا، کلمہ کیندا پڑھدیں؟ تفصیل نہیں پڑھݨ لڳا۔ کلمہ کیندا پڑھدیں؟ حیران ہو کے پچھدے، میرے کول پچھیا؟ ݙس تاں سہی کیندا پڑھدیں؟ مشکور آہدے محمد دا۔ وݙا آہدے علی کوں ڄاݨدیں؟ سڄے کھٻے ݙیکھ کے دروغہ آہستہ جیہاں آہدے، علی میرا امام ہے۔ میکوں نہیں پتہ تہاݙے وچ کتنے بندے ہے کھڑے سن۔ نکا وݙے کوں آہدے، اڳلی ڳالھ میں پچھݨی ہے۔ نکا اڳاں ودھ کے آہدے، عباس کوں ڄاݨدیں؟ آہدے، تساں عباس کوں کیویں ڄاݨدے وے؟ شہزادے رو کے آہدے، اساں عباس دے سکے بݨے۔ مرحبا، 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 سر دا ماتم قبول۔ میں خوشامد نہیں کر رہیا، انہاں بانیان دی، انہاں لوکاں واسطے دعا کیتی کرو۔ پورا سال محنت کر کے سارے کٹھے ہو تے سالاں دے آنسو آ رہے، اور اتنے قیمتی آنسو جیکوں گھنݨ واسطے سیدہ خود آ رہے۔ آخری عزادار تک میرا ݙکھائے تے میں بہن کر آزاد کیتے مشکور نے۔ قدماں تے سر رکھ کے آہدے، مینوں معاف کر ݙیوے، میکوں نہیں پتہ۔ ݙوہیں شہزادیاں کوں مشکور زندان اچ کھدا، قسمت حارث دے گھر لے آئی۔ ہݨ ویݨ کروں ہاں میں۔ راضی رہوائے، وسدے رہو شالا۔ حارث دی زوجہ، ٻہوں سوہݨی توجہ نال سݨدے پئے ہو، تھوڑی مزید توجہ کرائے۔ ݙوہاں شہزاداں کوں کوئی انج رنگ دا پیار ݙتا، چونکہ پہلے جیکوں ݙسیندے ہن، سلام ہے انہاں ہتھاں کوں جیڑھے ماتم واسطے اٹھدے۔ بسم اللہ بھائی جان جیوو پئے، عمر۔ دعا فرمائے، بھائی جان، میں ہک جملہ پڑھوں ہاں، مولا سلامت رکھے تہاکوں۔ اے ہک لقمہ تروڑ کے نا وݙے دے منہ وچ پائس، ٻیا لقمہ تروڑ کے چھوٹے دے منہ وچ پائس، تیسرے لقمے ال ہتھ کیتس، نکے وݙے دو ݙیکھ کے کوئی ڳالھ کیتی ہے، وݙا نکے کوں آہدے، اڄاں نہیں۔ لقمہ اتھائیں چھٹ ڳیس۔ ݙوہاں دے منہ چم کے آہدی ہے، جلدی ݙسو۔ وݙے کول پچھدی ہے، نکے کیا آکھے؟ دھاڑ نکلی وݙے دی۔ چھوٹے بھرا کوں ہاں نال لا کے آہدے، تیݙا پیار ݙیکھ کے میݙے کول پچھدا پئے، ایکوں ماں سݙاں چا؟ بھلا ہویا لو جیڑھے پچھے ٻہہ کے ایݙی سوہݨی ہائے کر رہے ہو۔ میں صدقے ہوواں، میں سائیں ہتھ نہ جوڑ، چل میری نوکری ہے۔ وݙا رو کے آہدا ہے، تیݙا پیار ݙیکھ کے میکوں آہدے، ایکوں ماں سݙاں چا؟ ݙوہاں کوں اپݨے ڄاݨ محفوظ مقام تے ونڄ کے سمائس۔ بستر ݙو بݨے، وݙے آکھیا ہک تے سمساں۔ اے میݙا چھوٹا بھرا ہے، ایکوں میں اپݨے نال سمیساں۔ مصائب تساں ساریاں کوں یاد ہے، دہراوݨ والی ڳالھ ہے۔ رووݨ والے عزادارو، مک ڳئی وے میݙی پڑھائی، میں صدقے آواں۔ ادھ رات ہوئی ہے، ہک کمینہ واپس ولے، ٻچیاں دے رووݨ دی آواز آئی ہے۔ بیوی کول پچھس، کون ہے؟ آہدی ہمسائیاں دے ٻال ہوسن۔ آہدے نہیں، روندے یتیماں وار۔ او کیویں؟ آہدے ودھ ساہ آلے ٻال تے جلدی چپ کر ونڄن۔ اس مکان دی چابی ݙے۔ چابی نہیں ملی، اس پتھر چائے۔ ہݨ ݙیکھو مصائب، ݙیکھو مصائب سݨ کے اگر مومن ہائے نہ کرے، کئیں ہائے کرݨے؟ تے وت ایجھاں ݙکھاں مصائب میرے بھرا ذمے لائے چا۔ آکھیا نے بھئی ایہو ہی پڑھݨا ہے، وت انہاں دے حکم دی تعمیل اچ میں پڑھدا۔ ایں تالا تروڑے۔ آواز تھوڑا جیہا زیادہ کرو چا، اللہ تہاݙے رزق اضافہ فرماوے۔ تالا ترٹ ڳیا ہے، دروازہ کھل ڳیا ہے۔ اڳوں برداشت کر گھنسو؟ مجلس اچ ٻہہ کے اڄ میرے نال وعدہ کرو۔ پہلے تاں کہیں ٻال کوں مرائے نہیں۔ ٻال اے نقصان تھی ویندے چھوٹے ٻچے کوں۔ پہلے تاں مرائے نہیں۔ جے تیکوں ایݙا غصہ ہے، جے غصے اچ مار ہی گھنے نا، منہ تے نہ مارے۔ تالا ترٹ ڳئے۔ ݙیکھو نا، میں جے تہاکوں آکھاں ہائے کرو، اڄ روندا وی ہے، پر جیڑھی ہائے تیݙی اپݨی توجہ نال نکلسی، اوندا تاں اجر ہی وکھرا ہے۔ اے تالا ترٹا ہے، میرے پیسے تے اے ظالم ہتھ ودا مریندے۔ وسیم جیویں حسنین صاحب، بھائی جان، ڳلیندا ودے کون؟ میزبان۔ کیکوں؟ مجلس میں پڑھ ݙتی ہے۔ ایں ظالم، ہݨ میں نال ٻولائے تے میں شروع کریساں۔ ایں ظالم دے ݙوہیں ہتھ شہزادیاں دے سراں تے آئے، ہتھ چیندا ہے، لال چویندے آئے۔ جیڑھے ہائے کر سڳدے ہو، نکے نکے ہتھ جوڑ کے آہدن، ظالما، اساں تیݙے مہمان ہیں۔ جنہاں ہتھ ماتم واسطے چا گھدا ہے، وݙا رو کے آہدے، ظالما، تیݙے ݙوہاں ہتھاں دی جا میں کلھے دے سر تے بݨ ویسی۔ آہدے، میرے بھرا دے وال چھوڑ، اینوں ݙاڈھا بخار ہے۔ مرحبا، مرحبا، سوہݨی ہائے آ ڳئی ہے۔ ہتھ تہاݙا اٹھ ڳیا ماتم واسطے۔ جی بھائی جان، میری نوکری ہے، روݨ والے عزادارو، مریندا آئے، ایہو اوکھا اشارہ ہے۔ عزادارو، پہلی پوڑی لتھا ہے، ظالم نپی آیا ہے، ݙوجھی پوڑی لتھا ہے، نپی آیا ہے، تریجھی پوڑی تے آیا ہے، ظالم ہتھ چھوڑے، ݙوہیں مٹی تے جھڑ پئے۔ نکا آہدے، ویرݨ کوئی کپڑا ہی تاں ݙے، میری پیشانی پھٹ ڳئی ہے۔ مرحبا، مرحبا، حکم ݙتا نے نا اس مہینہ دا، حکم ݙتا نے، جیڑھے ماتمیاں ݙکھائے میرے دریا